السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین ویڈیو دسی رہے ہاں چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، میرپور کوٹلی روڈ پر جیڑی کشمیر بیکری اچھنی ہے، اسی بیک سائیڈ جیڑی سڑک نی کنکریٹی دیوار والا کم شروع سی۔ میں گزشتہ ایک ہفتہ پہلے ویڈیو لائی سی، دسی سی جیڑی میونسپل کمیٹی چکسواری دفتر کول جائی کے تقریباً نکلسی۔ ناظرین، اے کنکریٹی دیوار تس تکی سکنے ہو۔ اس نے اپر جلے ناظرین میں ہفتہ پہلے ویڈیو بنائی سی، کوئی حساب کتاب نہیں، کتنی باجری بائی رہے، کتنی ریتا بائی رہے ہاں۔ ناظرین، میں جناب کونسلر ہاں جڑے باڑواں نے، محمد رضوان لون صاحب، انہیں گزارش کیتی سی کہ جناب اس کم کی صحیح کرو۔ جناب اتھے گئے ساں آپوں، انہاں بڑی سختی نال انہیں آکھیا سی کہ کم کرنے ہو صحیح کرو، نہیں کم بند کرو۔ میں جناب شکر ادا کرنا۔ پھر ناظرین تس تکی سکنے ماشاءاللہ ہن جڑا کم ہویا اس تو بعد دسنے وچ پتہ لگی جانا بندے کی اک نمبر ہویا کم یا دو نمبر ہویا۔ پھر ماشاءاللہ ناظرین جڑا کم ہویا صحیح ہویا۔ سٹارٹنگ تو ناظرین تساں کھمبا بھی تکیا ہوسی، سڑکے مڈل وچ اچھنا، تے میں او بھی گزارش کرنا کہ سڑکے وچ کھمبا پٹی کے سائیڈ کری اوڑا تاکہ عوامی علاقہ کی ناظرین کوئی مشکل نہ ہوئے۔ تے باقی ناظرین تس تکی سکنے چار دیواری نا کم جڑا شروع ہویا کنکریٹ نا، جڑا کم ہویا تقریباً صحیح ہوئی گیا ہونا۔ تے باقی میں گزارش اسی کرساں ٹھیکیدار صاحب کی، خدارا جڑا کوئی کم کرو، نیک نیت نال کرو، اے نہ سوچو کہ 10 پیسے زیادہ بچساں، 10 گھٹ بچساں۔ جڑا کم کرو، ناقص نہ کرو، اچھے طریقے نال کرو، تاکہ ناظرین گزشتہ 10، 15 سال اگر کم صحیح رہسی، ظاہر ہے ٹھیکیدار صاحب نا ناں بولسی کہ واقعی ٹھیکیدار صاحب کم صحیح کیتا سی۔ تے باقی انشاءاللہ ناظرین دیواراں نا کم کتے مکمل ہوئی گیا، کیا پتہ باقی رہی گیا یا نہیں رہی گیا، صحیح نہیں پتہ اس گلے نا مکی۔ باقی میں اتنی گزارش کرنا کہ اس کم کی جلد جلد شروع کراں تاکہ ناظرین عوامی علاقہ کی سہولت ملے۔ اگر اس تو پہلے ناظرین پانیاں نے پیپ اتھا پی جاں، کیاں کہ ایک جا گراں وچ پانی بھی گڑ جانا، ایک بار ناظرین اگر کم مکی جائے ٹھیک ہے، بعد پھر ناظرین جس ٹائم سڑک بنی رہسی اس ٹائم پھر ناظرین کھدائی کرساں، پھر پٹساں۔ پہلی گل ہے ناظرین، سڑکاں بننیاں نہیں، اگر بنی جاں کیبلاں پانیاں نے پیپ جان نہیں چھوڑنے، سڑک پٹن جانی ہے۔ تے باقی تس تکی سکنے ہو سڑک کتھے تک جائی کے ختم ہوسی۔ ناظرین، سڑک نا کم جائی کے ختم ہوسی، جیڑی مسجد ہے آخری تس تکی ہوسی مسجد ڈاکٹر آفتاب صاحب نے گھراں تک سڑک ختم ہوسی۔ اگے جیڑی ناظرین تھوڑی رہی جانی ہے، او وی امید کرنا کہ سارے کوشش کرن رلی ملی کے اے وی سڑک بنی جانی ہے، مین سڑک تک اچھی کے ٹچ ہوئی جانی ہے۔ تے باقی ناظرین تس تکو کم، اتھے بہت زیادہ پانی ہونا سی، کوئی بندہ پیدل وی نہیں اتھوں گزری رہیا ہے۔ اس وجہ اے ناظرین کہ بہت زیادہ سڑک خراب سی۔ اتھے ناظرین سڑکیں نی بہت اشد ضرورت سی، تاکہ ناظرین عوامی علاقہ کی اتھوں گزرنیاں بڑی مشکل ہونی سی۔ چھوٹے بچے سکول جانے سن، انہاں نوں بڑا مشکل جانا سی۔ تے باقی میں امید ایہہ کرنا کہ جیڑی سڑکیں کم ہوسی، صحیح ہوسی۔ تے باقی وزیر حکومت منگلا موڑ جناب چوہدری قاسم مجید صاحب نا شکر ادا کرنا، اور میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیال نا شکر ادا کرنا، قائم مقام جناب حاجی تعصب صاحب نا شکر ادا کرنا، جنہاں نی حدود وچ ناظرین کم ہوئی رہیا۔ تے امید کرنا ناظرین کم صحیح وی ہاں، تاکہ عوامی علاقہ کی مشکل کوئی نہ ہوئے۔ شکریہ، جزاک اللہ۔ اگر ماڑے کول کوئی ویڈیو دسنے وچ یا بولنے وچ غلطی ہوئی، ناظرین میں معذرت کرنا۔ تے باقی ناظرین تس ویڈیو تکو، شکریہ، جزاک اللہ، اللہ حافظ۔